بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته كلهم وعن صاحب يالي دلكين بحمل بجوكتان يسول ومقل كي ديسو غاري وكنا سود بادا برامشكا ترتنكا ورانكا كريمكا هيدا عدا ستي اف ام وانا مالنتي سي سدحات وستوسا كغسو عنا يو حرمتا كوبات هيدا عدا ستي اف ام يدونا مدرسوين كلدوان اي كتر تمين هلكن iyagoona ku tartamaya 10ka sare 10ka dhexe iyo waliba 10ka hoose hadii weyno maanta uu karaali noqdo waxa lagu tartami doonaa 10ka dhexe iyo waliba 10ka hoose waxaana ku bilaabaynaa insha Allah 10ka dhexeena waxaana tartami doonaa arday ka kala socota Abu Bakar Siddiq iyo waliba Imam Shafi'i ardayga ka socda Abu Bakar Siddiq waxa lagu magacaabaa Ciise Yusuf Cabdi waxa uuna ku tartamayaa 10ka dhexe waxa uuna ka socdaa madrasada Abu Bakar Siddiq Yahya Abdullah Hussein waxa uu ka socdaa madrasada Imam Shafi'i ee magaalada Jowhar waxa uuna ku tartamayaa 10ka dhexe labadan arday ayaa soo horeysa iyadoona ay xigi doonaan insha Allah een arday ka kala socota Aba Ayub Al Ansari iyo waliba madrasa iyadana lagu magacaabo Abdullah ibn Umar ardayga ka socda madrasada Aba Ayub Al Ansari isla markaana 10ka hoose ku tartamaya waxa lagu magacaaba Munir Aadan Afrah 10ka hoose ayuu ku tartamaya Abdullah ibn Umar madrasada lagu magacaabo waxa uu tartamaya ardayga Aadan Muuse Ali waxa uu ku tartamaya 10ka hoose ayay sheeg waxa ka soo horeeya 10ka dhexe baqti aan nasiibka loo qabtay ardayda 10ka dhexe ku tartamaysa waxa number 1 qabsaday isla markaana gudiga su'aaluhu ay ku bilaabi doonaan insha Allah ardayga lagu magacaabo Ciise Yusuf Cabdi waxaana filayaa inuu u diyaar garoobay su'aalaha gudiga ay weydiin doonaan insha Allah. السؤال الأول وقوله تعالى في سورة التوبة سبحانه وتعالى الآية 11 أعوذ بالله من الشيطان الرجيم إن الله اشترى من المؤمنين يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا بالتوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم التائبون العابدون الحامدون السائحون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والعابدون لحدود الله وبشر المؤمنين ما كان لنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدا إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه إن إبراهيم لأواه وما كان الله ليضل قوما بعد إذ هداهم حتى يبين لهم ما يتقون إن الله بكل شيء عليم إن الله له ملك السماوات والأرض يحيي ويميت وما لكم من دون الله
من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم إنه بهم رؤوف رحيم. وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب. Isa Yusuf Abdi hayu ha dhagaystayaal isla markaana uu tartamayay madrasada Abu Bakar Siddiq magaalada Jowhar waxa uu ku tartamayaa 10 ka dhexe su'aashiisa koowaad ayaa intaas ka qaybqaatay aqyaaray waxa xusid mudan in barnaamijkan tartanka Qur'aanka Kariimka taabgelintiisa ay ka qayb qaadanayaan macruuf Printen Press oo daawacaad casri ah ku soo kordhisay magaalada iyadoona qiimo aad u jaban ugu daawacaysa in goosi waliba waxyaabo kale doonayso in lagu daabaco halkaasi diyaar ay kugu yihiin. Sidoo kale waxaa ka qayb qaadanaysa Arwa City Center Jewelry Electronics Cosmetics and Printen Studio ee magaalada Jowhar oo iyadana een agabka noocdiisa kala duwan kugu diyaarisay taleefano, shoobino iyo waliba daawacaad, sidoo kale kombiyuutarada dhaqista iyo jibinta dahabka noocdiisa kala duwan waa kugu diyaar. Qaliif farmashi ayaa isna barnaamijkan ka qayb qaadanaya, taqaan alaabsaar farmashi oo aad ku barateen daaweynta cudurrada kala duwan, iyadoona sidoo kale caruurta lagu gudayo halkaasi. Barnaamijka tartanka Qur'aanka Kariimka ayaad maqlaysaan saaxiibyaal. Markan Ciise Yuusuf waxaa la weydiin doonaa su'aashiisa labaad uu xaqa u lahaa. أعوذ بالله من الشيطان الرجيم. ويستنبئونك حق هو قل إي ربي إنه لحق. بالله من الشيطان الرجيم. ويستنبئونك حق هو قل إي ربي إنه لحق وما لكل نفس ظلمت ما في الأرض لافتدت به ويصروا الندامة لما رأوا العذاب وجعلنا الأقل لما رأوا العذاب
وجعلنا الأغلال ولو أن لكل نفس ظلمت ما في الأرض لافتدت به وأسروا الندامة لهم قاموا العذاب وقضي بينهم بالقسط وهم لا يظلمون ألا إن لله ما في السماوات والأرض ألا إن وعد الله حق ألا إن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون هو يحيي ويميت وإليه ترجعون يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا وغير مما يجمعون قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا قل الله أذن لكم أم على الله تفترون وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة وما ظن الذين يفترون على الله كذبا يوم القيامة إن الله له فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه وما يعزب عن ربك من مثقال ذرة في السماء من مثقال ذرة في الأرض من مثقال ذرة في الأرض ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم ولا يحزنك قولهم إن العزة لله جميعا هو السميع العليم ألا إن لله من في السماوات ومن في الأرض وما يتبع الذين يدعون من دون الله شركاء وإن هم إلا يخرصون هو الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن في ذلك لآيات لقوم يؤمنون جزاك الله خير جزاء عيسى يوسف عبدي أيها دقستيال صاحبي السلام عليكم وترتمي مدرسة أبو بكر الصديق طبعاً لحي أيونا وترتمي su'aashiisii labaad ayaa intaasay kaga ilaatay waxaana u diyaar garoobayaa su'aasha saddexaad oo xaqqa u leeyahay واصنع بأعيننا ووحينا ولا تخاطبني بالذين ظلموا ولا تخاطبني في الذين ظلموا
ظلموا إنهم مغرقون ويصنع الفلك وكلما مر عليه ملأ من قومه سخروا منه قال إن تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم حتى إذا جاء أمرنا وفار التنور قل نحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما أهلك إلا من سبق عليه القول ومن آمن وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين قال سآوي إلى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر وقضي الأمر واستوت على جوده وقيل بعدا للقوم الظالمين للقوم الظالمين فنادى نوح ربه فقال رب إن بني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين جزاك الله خير الجزاء يا عيسى يوسف عبدي هذا وما سنتهي saddexdi su'aalood aad xaq u lahayd ayaa intaasii kaga idlaatay waxaana tartamaysay madrasada Abu Bakar Siddiq ee magaalada Jowhar markaan waxa saddexdiisa su'aalood xaq u leeyahay la weydiin doonaa ardayga lagu magacaabo Yahya Abdullah Hussein waxaana uu ku tartamayaa 10ka dhexe isagoona ka socda madrasada Imaam Shafi'i ee magaalada Jowhar caasimadda Hirshabelle طبعاً كده حنا يقدر تمايا إن شاء الله تابعين تبرم مش كان وح كقاب خادنا يا عروضة سيتي سنتر جويلري إلكترونيكس بريتران كوسماتيكس على استديو ومجال الجوهر أو هذا بنعيد سكلا دوان هو هيسد على تليفونه كمبيوتره يولي با ذهب كنعيد سكلا دوان جبنت سكورتك يضاب عضبة وح سدوا كله برامج كقيب قادنا يسا معروف برنتين إسا مركانا داوعاد هير سراء قوها يسو يدون قيمة جهات وجبان وو داوع يسا شيء ولباها دون يسو قليل فرمشا يا قيب كا برامج كان تابقلين تيسا سوغونا كقيب قادنا يا وحانا لغاق دبين يا قليل فرمشا عذردا نعيد كلادوان سيدو كلي وحا ديار قوها تقاتير وحل إراتي كودستا عرورتا barnaamijka tartanka quraanka kariimka ee daacada 6FM ayaad maqleysaan Ramadaanul Kariim ayaan wali hawada idin galeenahay saaxiibyaal markan Yahya Abdullah Hussein oo 10ka dhexe ku tartamaya ayaa su'aalaha la weydiinaya insha Allah وإن تعجب فعجب قولهم أئذا
أولئك أصحاب النار هم فيها خالدون ويستعجلونك بالسيئة قبل الحسنة وقد خلت من قبلهم المثلات وإن ربك لذو مغفرة للناس على ظلمهم وإن ربك لشديد العقاب ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه قل إنما أنت منذر ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه آية من ربه ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه قل إنما أنت منذر ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه إنما أنت منذر ولكل قوم هاد الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار عالم الغيب والشهادة الكبير المتعال سواء القول ومن جار به ومن هو مستغف بالليل وسارق بالنار له معقبات من بين يديه ومن خلفه يحفظه من أمر الله إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله من سوء له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من الله من وال يحيى عبد الله حسين أيها دغستيال صاحب يال اسلام مركانا وترتميا مدرسة إمام الشافعي مقالة جوهر وحاولنا وترتميا طبعا كده سؤال شيء كواد يا انت عسى كذا لا تي
goor dhowna waxa uu diyaar garoobayaa su'aasha labaad ay weydiin doonaan insha Allah guddiga tartanka quraanka kariimka ee idaacadda City FM. ولقد خلقنا الإنسان من صلصال من حمأ مسنون. أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد خلقنا الإنسان من صلصال من حمأ مسنون. فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين. فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس أبى أن يكون مع الساجدين. قال يا إبليس ما لك ألا تكون مع الساجدين. قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمأ مسنون. فإذا سويت من حمأ مسنون قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمأ saaxiibyaal isla markaana ku tartamaya tobanka dhexe waxa uu ka socdaa madrasada Imaam Shaafici ee magaalada Jowhar caasimadda Kirshabeelle tobanka dhexe ayuu ku tartamaya
وحانا لترتم يا أرضي قلو مقعب عيسى يوسف عبدي أو إسنا سدح دي سؤالو دهوري قاطي سؤالي سهوري كبحين أيش يحيي عبد الله حسين أي هدى هالسؤال وهرسنتاي وأي قدقة ويدين دونا إن شاء الله وانفليا يحيي إن أدير قروبي السؤال الثاني هو قوله تعالى في سورة النحل الآية أعوذ بالله من الشيطان الرجيم ويوم نبعث من كل أمة شهيدا ثم لا يؤمن بالذين كفروا ولا هم يستعتبون وظل عنهم ما كانوا يفترون
بما كانوا يفسدون ويوم نبعث في كل أمة شهيدا وقلنا هاتوا برهانكم شهيدا ويوم نبعث في كل أمة شهيدا على هؤلاء ويوم نبعث في كل أمة شهيدا ويوم نبعث في كل أمة شهيدا ويوم نبعث في كل أمة شهيدا عليهم من أنفسهم ويوم نبعث في كل أمة شهيدا عليهم من أنفسهم وجئنا بك على هؤلاء وجئنا بك لفيفا وجئنا بك على هؤلاء وجئنا بك شهيدا على هؤلاء وجئنا بك شهيدا على هؤلاء ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء وهدى تبيانا لكل شيء وهدى ورحمة للمسلمين ورحمة للمسلمين وبشرى للمسلمين. جزاك الله خير الجزاء يحيى عبد الله حسين أيها الدجستيال isaga ay ugu dambeeyay tartanka 10ka dhexe ee galabta waxaan la tartamayay ardayga lagu magacaabo Yuusuf Cabdi go'doona waxaan gudagali doonaa 10ka hoose oo ay u tartami doonaan ardayda lagu kala magacaabo Munir Aadan Afrax oo ka socda madrasada Ibn Ansari iyo Aadan Muuse Cali oo isna ka socda Cabdullaah Ibn Umar ee magaalada Jowhar Ramadaanul Kariim ayaan hadaan galeenahay tartanka Qur'aan akhriska ega hadda 6FM ayaa duulay maqreysaan taabadlintana waxaa ka qayb qaadanaya macruuf Brenton Center isla markaana daabacaad casri ah ku soo kordhisay magaalada Jowhar ee caasimadda Hirshabelle isla markaana shay weli uu doonayso in lagu daawaco diyaar kula ah macallimiin ku takhasusay in ay ku daabacaan imbuusyo iyo weliba shahaadooyin oo shay waliba ay muhiim ku ah in lagu daawaco ay diyaar ku leeyihiin qaliif farmishi misna alabsar farmishi ayaa barnaamijkan isna ka qayb qaadanaya cudurrada noocyada kala duwan nagaaga daweynayo insha Allah sidoo kale Arwa City Center ayaa barnaamijkan ka qayb qaadanaysa oo iyadana eebinta dahabka daabacaada buugta waliba jibinta mobilada sidoo kale dhaqista fayrisada kombiyuutarada leh iyo agabyo kale ayaa diyaar ku yihiin barnaamijyadan ayayna ka qayb qaadanayaan insha Allah markaan waxaa nambarka koowaad qabsaday Munir Aadan Afrax oo ka socda madrasada Aba Ayyub Al Ansari isaga ayaa lagu bilaabayaa waana ku tartamayaa 10ka hoose ee Qur'aanka Kariimka insha Allah guddiga ayaana su'aaluhu weydiin doonaan waan filayaa Munir inuu u soo diyaar garoobay. A'udhu billahi minash shaytanir rajim. Wa man yuslim wajhahu ila Allahi wa huwa muhsin faqad istamsaka bil'urwati l-wuthqa wa ila Allahi 'aqibatul umur. أعوذ بالله من الشيطان الرجيم ومن يسلم وجهه إلى الله وهو محسن فقد استمسك بالعروة الوثقى وهو محسن فقد استمسك بالعروة
لنضطرهم إلى عذاب غليظ ولئن سألتهم من خلق السماوات والأرض وسخر والأرض ليقولن الله قل الحمد لله بل أكثرهم لا يعلمون لله ما في السماوات وما في الأرض لله ما في السماوات والأرض إن الله هو الغني الحميد ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم ما خلقكم ولا بعضكم إلا كنفس واحدة إن الله سميع بصير ألم تر أن الله يولد الليل في النهار ويولد النهار في الليل ألم تر جزاك الله خير جزاء منير هذا أفرح أيها الاستيال صاحب يال السلام كان أبو ترتمى مدرسة دا أيوب الأنصاري دكمة الجوهر وحاونا أبو ترتمى يا طبعاً كخوسة سؤالي سلبات يا جد جه ويدين دونا إن شاء الله السؤال الثاني يقرأ قوله تعالى في سورة الأحزاب الآية 63 أعوذ بالله من الشيطان الرجيم يسألك الناس عن الساعة قل إنما علمها عند الله قل إنما علمها عند الله
جزاك الله خير الجزاء منير آدم أفرع أيها الرجال صاحبي يزلمرك أنا قدرت ما يتوانك هوسي القرآن كريمك وعونك صعدة مدرسة أبا أيوب الأنصاري مقالة الجوهر سؤاشي لباتي أنت سكاكيد لا تيوان فيليا أنت وديار بروبي سواش سدحات قدقاء كوي دين دوران آيدها القرآن كريمك إن شاء الله. السؤال الثالث قال قوله تعالى في سورة الأنفال الآية 15: أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الناس أنتم الفقراء إلى الله. What?
أعزاء منير آدم أفرح وكسر مدرسة أبا أيوب الأنصاري أيوب الأنصاري صاحب الإسلام كان قدر تمي توانك أخوصي القرآن الكريم كا مركان وحان ويريا أردي يلو مقعبو آدم موسى عليه ونفل يا إنو ودي أقروبي توانك أخوصي القرآن الكريم كا إسلام كان قدر سؤاله أي ويدين دونان إن شاء الله سيدي سؤاله تايا غابتا برامشكا ودم بنتون دا دي بوينو كرال نغضو برامشكا انتا بقرنتي سا وحاكا خيب قادنا يا معروف برنتي برايس ام بي بي مغالدة جوهر ودابعات ارسرا وقصو كورس جوهر عرو سيتي سنتر جويلري كوسماتيكس الكترونيكس برنتي ناني ستيديو ويضانا اقب بلعيني سكرة دوان موبايلو لقصتا كمبيوتر دا daawacaad iyo waliba iibinta dahabka sidoo kale waxa barnaamijka ka qayb qaadanaya qali farmashiye magaalada Johar oo nagaaga daweynayo cudurada noocyada kala duwan iyo gudista caruurta yaryarka ah taqaatiir ku xidhnaatay ba caruurtiisa ay ku sugan yihiin markaan su'aalaha dhawaydiinayo Aadan Muuse ayaan u dagaalaynaa insha Allah السؤال الأول يقرأ قوله تعالى في سورة الزمر الآية 8 أعوذ بالله من الشيطان الرجيم وإذا مس الإنسان ضر دعا ربه منيبا إليه siyaasi isla markaana u tartamay madrasada Cabdullaahi ibn Umar ee magaalada Jowhar su'aashiisa koowaad ayaa intaas kale ilaatay goor wuxuu diyaar garoobayaa insha Allah su'aasha labaad ee lagu weydiin doono aayadaha quraanka kariimka insha Allah gudiga ayaa weydiin doona goor insha Allah su'aalaha kale waxa uu taala fi suurat fushilat a'uudhu billaahi minash shaytaani
فغيرنا لهم ولا فزينوا لهم ما بين أيديهم ولا خلفهم. madrasada cabdullaahi ibnu cumar ee magaalada johar su-aashii labaad ayaa intaas ka idlaatay cabdul aadan muuse goor dhow u diyaar garow su-aasha saddexaad ee guddiga ay ku weydiin doonaan haddii abweyne ku raali noqdo. قال أولو جئتم بأهدى مما وجدتم عليه آباءكم. أعوذ بالله من الشيطان الرجيم. قال أولو جئتم بآية قال أولو جئتم بأهدى قال أولو جئتم بأهدى قال أولو جئتم بأهدى مما وجدتم آباءكم قالوا مما وجدتم عليهم آباءكم قالوا جزاك الله خير الجزاء. هذا ما سنتهي هذا الموسع عليه أيو هذا السؤال سدحدي السؤال هذا يا أنت هسي كبير لاتي أخيرتها إن جعلنا هي وحى أنت هسي عن كوهكينا يا قربتا برامجك ترتنك قرآن كريمك وربا أنت ستي أف إم برامجك ما أنت وحى كتر تمي أردد الكلام
عيسى يوسف عبدي وترتميه مدرسة أبو بكر الصديق طبعاً كده حياة وترتميه وحاء ولا ترتمي أرضي على أبو مجابه يحيى عبد الله حسين وإسنا طبعاً كده حياةها سيدو كله وحاء طبعاً كهوس كترتمي منير آدم أفرح وترتميه مدرسة أبايوب على إنسان وحاء ولا ترتمي أرضي على أبو مجابه آدم موسى علي إسنا وترتمي مدرسة عبد الله بن عمر المجال الجوها لابدان أرضي هدا ودن بيسة توانكا خوصة قرآن كريم كهي كترتمي هلكا عيسى يوسف عبدي يوليبا يحيى عبد الله حسين أي كترتمي توانكا دحي برامش كان صاحب يالدنكا تابقلنتنا وحاكا خيب قادنا يسعي معروف برنتر een magaalada Hajoor isla markaana daabacaad heer sare ah ku soo kordhisay sidoo kale Arwo City Center Jewelry Electronics and Cosmetics and Studio ee magaalada Johor isla markaana iyadana aga banaxdiisa ka duwan een ku haysa ayaa barnaamijkan ka qayb qaadanay xali farmashiya ayaa ka marneen isla markaana een taqaatiir kala duwan wadarada een ka dabeynayo ay ku sugan yihiin ayaa isna barnaamijka ka qayb qaadanay barnaamijkan kiis xigaan nabadgelyo wabillahi tawfiiq wa assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh.